السلام علیکم، امید کرنا سارے خیریت نال ہوسن۔ دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان چ رکھن۔ چینل پر جیہڑے نویں دوست آئے، ریکویسٹ ہے سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ اج اساں جائی رہے ہاں پنڈی۔ تے لاسٹ ولاگ تساں تکیا، اس نے میں تساں دسیا سی، اساں دکان وغیرہ رکھن آئے ہاں موبائلاں نی۔ او اج جائی رہے ہاں، سامان وغیرہ آنساں۔ تے ناشتہ کیتا اساں بابا پیرا شاہ غازی پر۔ تے ہن نکلساں اگے۔ چلو رستے نے ویو شیو انشاءاللہ دساں۔ سامان شمان جدوں گھنساں، جس مارکیٹ چ ہوئی تساں دسنے انشاءاللہ۔ جلنے آں پھر، ماڑے نال علی بھائی وی ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ حسن وی ہے۔ ہاں جی جناب، ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ ہن اساں جلنے آں تے پھر اگلے سین تساں دسنے انشاءاللہ۔ ہاں جی، تے فائنلی اساں پہنچ گئے ہاں مارکیٹ وچ۔ مارکیٹ پر اس نال ہے، گڈی وغیرہ اساں پارک کیتی ہے، تے ہن جلنے آں نیچے، سامان وغیرہ جیہڑا گھننا، او گھننے آں، پھر واپس اچھنے آں، تے انشاءاللہ اگلے سین جیہڑے تساں دسنے آں انشاءاللہ۔ اے ساری جی پارکنگ اتھا گڈیاں نی، امپیریل مارکیٹ، اتھا تساں گڈی پارک شارک کرو، اتھا سیف رہنی گڈی تساں نی۔ اساں نیچے مارکیٹ آئی جساں، اے سارا لیاقت باغ روڈ، امپیریل مارکیٹ اگے وی اس نا ولاگ بنایا ہوا ہے۔ تے باقی اے ساری پارکنگ نا ایریا ہے۔ اے جی لیاقت باغ روڈ، امپیریل مارکیٹ، اس لیاقت باغ روڈ ہے۔ تکی سکنے ہو کہ رش کتنا سکنے ہو تساں۔ اگے پچھے ادھر جلنے پے اگے، چلو۔ اے اپر ہے جی مارکیٹ ساری، تے موبائلاں نی ہر چیز تساں کی لبھی سکنی۔ جلنے آں اساں ادھر۔ موبائلاں نی شاپاں ہی شاپاں، اتھے ہر موبائلاں نی ریلیٹڈ چیز تساں کی اتھوں ملنی ہے۔ سویرے آئی گئی، ادھر ہی، ادھر ہی۔ اساں صبح صبح جلدی آئی گئے، اس نی وجہ تو ادھیاں دکاناں کھلیاں، ادھیاں اجے بند ہیاں۔ تکنے جتھے اساں جانا او بھائی یار، اپنے یا کونی۔ اے جی شاپ ہے، ایس کے پاور موبائل شاپ۔ اساں اتھا پہنچی گئے ہاں۔ دکان خان صاحب نی بند ہی، پورا نمبر ہے نا۔ خان صاحب نی دکان بند ہی، ہن چلو انہیں کال مارنے آں ایسن۔ تے باقی اے ساری مارکیٹ اس ایریے چ موبائلاں نی ہر چیز تساں اتھوں لبھی سکنی۔ تے اساں صبح صبح آئی گئے آں، تے اس وجہ تو میں آ کہ دکاناں زیادیاں بند ہیاں تے ادھیاں کھلیاں ہوئیاں۔ اے جناب داؤد بھائی آئی گئے، شاپ انہاں اوپن کیتی ہے۔ ہن سامان شمان تکساں گھنساں تے پھر نال نال تساں کی دساں انشاءاللہ۔ اے جی سامان اساں اتھوں اس شاپا اساں گھن چکے ہاں۔ نیکسٹ اساں ہن جلساں اگے، مزید ہور جیہڑی شاپنگ وغیرہ کرنی ہے، او کرنے آں۔ پھر تساں کی ساری پھر شاپنگ دسنے آں کتنا سامان گھندا۔ ہن شاپاں ساریاں اوپن ہوئیاں نے، تکی سکنے آں۔ ساریاں شاپاں جیہڑیاں نا او اوپن ہوئیاں نے۔ ہاں جی، تے اساں اج اتھے موجود ہاں، امپیریل مارکیٹ وچ ہاں اساں۔ تے سامان باقی وی اساں گھن چکے ہاں کافی سارا۔ تے میموری کارڈ وغیرہ گھننے آں، او گھننے پے آں، میں اپر تے آں۔ نیچے تکیا امپیریل مارکیٹ، لیاقت باغ روڈ۔ تے تساں میں دساں، تکی سکنے ہو کہ رش اس ٹائم اتنا پیا ہوا۔ 3200 روپے کا۔ ابھی میں کھڑا ہوں نعمت کے پاس، مروت والے کے پاس۔ اے تکی سکنے ہو کتنا رش پیا ہوا اتھے اس ٹائم۔ 3450 روپے کا گلاس کا۔ ابھی آپ بتاؤ کون سا لینا ہے؟ 3450 کا ہے۔ اور وہ اے جی میموری کارڈ وغیرہ تکی سکنے ہو کنے پے آں جیہڑے اساں۔ تے باقی میموری کارڈ گھنی پھر جلاں اک ہور شاپا پر۔ تے پھر اتھوں جیہڑا سامان گھننا، پھر سارا سامان کلیئر ہوئی جائے، پھر تساں سامان سارا دسنے آں کیہڑا کیہڑا گھندا، کیا کیا گھندا، انشاءاللہ۔ ہاں جی، اساں ہن جلے آں اساں سرحد پلازہ ہے، اتھا جلے آں۔ اتھوں ہن گھنساں موبائلاں نے کور وغیرہ، اتھوں اساں گھننے آں۔ اے مارکیٹ، اک ہور مارکیٹ اتھا انشاءاللہ۔ اپر جلنے آں تے چلو تساں دسنے آں کور شور بھی۔ اتھا شاپاں شاپاں موبائلاں نیاں، مختلف چیزاں شیزاں شاپاں ہی اتھا۔ پانچ پیس اس کے کریں۔ یہ پانچ اس میں ڈبے میں۔ یو ایس بی وغیرہ تاں نہیں ہوئی گئیاں۔ اے کور آلی شاپ ہے، اتھے ہن آئے دے آں۔ بھائی ہوراں نا ویٹ ہے، او اچھنے تے پھر کور وغیرہ گھنساں انشاءاللہ۔ اے جی کور وغیرہ، کور وغیرہ اساں چوز کرنے پئے آں۔ اے شاپ ہے کور شور آلی۔ اے اساں کافی سارے سائیڈ پر رکھے ہیں جیہڑے چوز کیتے ہیں، باقی بے شمار ہر موبائل نے کور، گلاس شلاس تساں لبھنے۔ اے تکی سکنے ہو زبردست ہر چیز۔ اساں چوز کرنے پئے ہن جیہڑی جیہڑی چیزاں گھننیاں پئے، جیہڑے جیہڑے کور اساں گھننے پئے ہاں، جیہڑے اساں ضرورت ہے او اساں رکھنے پئے ہاں۔ اے اساں سائیڈ پر رکھے ہیں، مزید ہور بھی گھننے پئے ہاں۔ کور وغیرہ اساں ڈن ہوئی گیا، ہن بل بنن لگا جی۔ باقی ماشاءاللہ ہر قسم نی ورائٹی رکھی ہوئی خان صاحب جی، بڑی زبردست ہر چیز انہاں رکھی ہوئی ہے۔ بل بننا، اتھوں بنسی پھر جلنے آں اگلی کیہڑی شاپ ہے، جلساں ہن تکنے آں پھر کیا ہونا کیا نہیں۔ حسن صاحب بیٹھے ہوئے جی۔ وہ ساری پھر اے جی اساں گلاس شلاس چائی گھندے ہیں۔ ادھر اے خان صاحب نی شاپ پروں اساں گھندے ہیں گلاس وغیرہ۔ اے گلاس ہوئی گئے ہیں، تے ہن اگے جلنے آں باہر، پھر اگلے سین تساں دسنے آں انشاءاللہ۔ آئی گئے ہاں، سامان اساں اتھوں گھندا آ، باقی سارا ہوئی گیا کلیئر۔ اساں ہن اتھاں آئے آں، موبائل وغیرہ گھنن لگے آں اتھوں، پھر جلساں اگے، مزید جیہڑی چیزاں رہنیاں او وی گھنساں انشاءاللہ۔ 11 پیس۔ موبائل وغیرہ بھی اساں نے ڈن ہوئی گئے۔ ہن تکنے اگے جیہڑی کوئی چیز یاد آئی، بلے بلے او چیز گھننے گھننے جلساں تے جلساں۔ تے سامان چاہیے، سامان سارا کلیئر ہوئے، پھر اساں سامان وغیرہ دساں گے کتنا سامان اساں گھندا، کتنے پیسے، کیا کچھ سامان ہے۔ سارا کلیئر ہوئے تے پھر اساں دساں گے سامان اساں کتنا گھندا۔ تے باقی پھر اساں جیہڑے اساں دساں انشاءاللہ۔ ہاں جی، تے فائنلی اساں سامان شمان ادھا اساں گھننے آں سارا۔ کچھ سامان رہی گیا تے او ہن ادھا اساں آیا گڈی رکھی گئے، او واپس ہی لے آساں۔ مڑی ہن رکھیا میں یاد نہیں رہی، دسنے نہیں، واپس اساں دساں سامان شمان کتنے بہ گئے۔ باقی لے دساں، لاساں اساں پتہ لگی جاسی، دکاناں پر لاساں پتہ لگی جاسی کتنا آ، کیا حساب کتاب آ۔ تے ہن کچھ سامان رہنا، او گھنساں گھنساں۔ فی الحال اساں پارکنگ وچ، صبح آئے سے، ہن اتھے تک رش ہی کونی سا۔ ہن تکی سکنے ہو کہ کتنا رش پیا ہوا اتھے، ہاں۔ گڈی ہے، گڈی ہے اتھے اتنی۔ تے جلنے آں پھر تاں مڑی اگلے سین وچ دساں۔ ہاں جی، تے اتھوں تکی سکنے ہو کہ جلے اساں صبح آئے آں تاں بالکل کوئی رش نہیں سی، لیکن ہن تکو کہ کتنا زیادہ رش ہے۔ اور پلس اے آ کہ اتھا کس طرح پتہ نہیں پتہ لگنا ہوسی کہ کس نا کڑا موٹر سائیکل ہے۔ بہرحال تکی سکنے ہو، بہت زیادہ رش ہے ہونا جی اتھا۔ اے وی تکو ادھر، اے باہر تاں سوچ تکو آئے ہاں۔ باہر نا سین میں دسیا سی اگے۔ ہاں جی۔ باہر نا سین میں دسیا سی اپنا۔ بہت زیادہ عوام ہے، اگے گل کیتی کہ پہلے عوام سی۔ ہاں، اصل نال حسن بھائی جیہڑے نا، او پہلی واری اس پاسے آئے۔ پسند کیتا ہے، جو آئے کوئی نہیں۔ اے صبح آنے سے کہ ایک رش ہی کونی تھا۔ ہن جلے تکیا نہیں تھا، اے وی کہنا کہ آنے تو واقعہ بہت زیادہ رش ہے۔ چلو۔ کتنا ہونا؟ ہونا ہی ہے۔ کون ہونا؟ چلو جلنے آں پھر اگے مزید تکنے۔ اے جی تھوڑی بہت اساں ریفریشمنٹ کیتی ہے۔ اے چنے، اے نال ڈرنک۔ اے تھوڑا کھانا پینا تھا، تھوڑا بہت کچھ کھائی گھنا۔ پھر جلساں، کچھ سامان جیہڑا کوئی رہی گیا، او گھنساں تے پھر واپس تکنے آں کیا کچھ ہونا انشاءاللہ۔ امپیریل مارکیٹ ہی جا تکی سکنے رش کتنا آ۔ ہاں جی، تے اساں پہنچے ہیں جناب موتی محل۔ اے پچھے تساں جگہ تکی سکنے ہو۔ اساں گڈی نا کم کرانے تے آئے سے ہیں۔ اتھا آئے سے ہیں، پار ورکشاپ ہے۔ اے کراچی بریانی محلے اچ نا، کراچی بریانی ہے۔ ہاں۔ کراچی زم زم بریانی، اتھوں اساں بریانی کھانے رہے ہاں۔ اج پھر اساں آیا کہ جلنے آں، نکلنے پے سے اتھوں، اساں آیا چلو تھوڑی بریانی ٹیسٹ کری گھننے آں۔ جلنے آں پھر کھانے پینے آں تے باقی تساں کی دسنے آں انشاءاللہ۔ اے جی بریانی آئی گئی جناب۔ اساں اتھا بڑی بریانی کھانے رہے ہاں، اے کافی ٹائم۔ نمبر ماری ماری۔ گڈی نا کم کرانے تے آئے سے، کھانے رہے ہاں، بڑی پسند آیا، رکنے اتھا۔ چلو تھوڑی کھائی گھننے آں، ٹیسٹ کری گھننے آں۔ ماشاءاللہ زبردست۔ صبح نمبر ماری ماری، ماری ماری۔ ہاں، بریانی نال شامی کباب بھی ہے۔ تے اے کوئی، ہاں، ماشاءاللہ بڑا ہی زبردست سسٹم ہے، تکی سکنے ہو۔ الحمدللہ کھائی پی رہے ہیں جی، ہن واپس نکلن لگے آں اگے، سلطان نے کھوہ جانا اساں۔ تے جلنے آں پھر سلطان نے کھوہ جلنا۔ بریانی شریانی کھادی اساں، کراچی چکن بریانی، کراچی زم زم بریانی، ماشاءاللہ بڑی زبردست بریانی سی جی۔ تے ہن جلنے آں مزید اگے، جلساں سلطان نے کھوہ، اگے جلی پھر باقی سین تساں دساں۔ اساں آئی گئے جناب سلطان نے کھوہ۔ اے جناب سلطان نا کھوہ۔ اساں جلے وی ادھر اچھنے آں، سلطان نے کھوہ نا پھیرا ضرور ہونا اساں نا۔ ہر واری کوئی نہ کوئی چیز گھننے آں اساں، کیونکہ ادھر ظاہری گل ہے، جلے کوئی اچھنے آں، کوئی ضرورت نی چیز جیڑی ہونی گڈی نی کوئی، او چائی گھننے ہونے آں۔ ہن وی تکی سکنے ہو، اتھے جائیے پتہ لگنا کہ دیہاڑ ہے جا، تکی سکنے ہو۔ رش شش کس طرح ہے۔ ہاں جی، تے اے سلطان نے کھوہ اچھنے نا سانوں مقصد سا جی۔ اے گڈی نیاں لائٹاں کنیاں سن، LED لائٹاں۔ ایک منٹ کھلے جی، کس طرح پیاں ہویاں؟ اس طرح۔ LED لائٹاں کنیاں جی، اساں مہران نی آلی بھائی، مہران نی۔ ہن اساں واپس سارے یار نکلساں۔ تے باقی سین سوئی دساں فیر انشاءاللہ۔ ہاں جی، تے اساں جناب اس ٹائم رکے ہوئے ہاں جی دان گلی۔ اتھے لائٹ لبھی تے میں ویڈیو بنائی گھنا۔ بریانی کھادی اساں، فیر ہور کچھ کھانے نا دل کوئی نہیں سی۔ فیر نکلی آئے آں اتھوں تے رستے چوں سلطان نے کھوہ گئے آں، اس نے دسے سین شین جو کچھ ہوندا۔ ہن فیر مڑی رستے کھلتے آں، چاہ شاہ پیتی خالی۔ ہن کھلتے آں، مچھی گھنن لگے آں اتھوں۔ تے آرڈر دتی ہے گھر کرنے واسطے، پیک کروانے پے آں۔ اس ٹائم اتھے کھلتے ہوئے آں۔ تکی سکنے ہو کہ دان گلی اس ٹائم نیرا غبار اگے پچھے پیا وا سارا۔ تے باقی جلنے آں فیر، بلکہ اس ولاگ کی اتھے ہن اینڈ کرساں۔ چھوٹا جہا ولاگ ہے، امید ہے تساں ضرور پسند آیا ہوسی۔ ریکویسٹ ہے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کر دسو کیسی لگی۔ ملساں ایک نیکسٹ انٹرسٹنگ ویڈیو نال۔ چینل سبسکرائب کرو تے اللہ سوہنے حوالے۔